بسم الله الرحمن الرحيم ابن ناو خدای پر دلووان دلووانکار. صاد والقرآن ذي الذكر. صاد گوتن الدوروان حرفت کرکری الدسپیک سورة بقرة بوریا. خود ابوی قرآن سیندد خود یا کبیر خلکی الوی تشتید اینتفا یا اوجه ادبی آگه. بل الذين كفروا في عزة وشقاق. بل کافر خوش حقی بلندتر لتکن و کاری پینا کن. كم أهلكنا من قبلهم من قرن فنادوا ولا تحين مناص. بریوان بود پارسا گلک ملت مته برینه و جدم عذاب بگهشتی وان توبه کرو هوارد خو گهاندن ما و دم ندم ورگرتن توبه بو و ندم روین و قرطالبون بو اجوه یا بسر وان هاتی. وعجبوا أن جاءهم منذر منهم وقال الكافرون هذا ساحر كذاب. و کافر عجب گرتی من کو خود مروفک بوان هنارتی دا بریوان بدت خود وانج عذاباوی بطرسینت وان گوت اوه نه پیغمبره بلکی او اد گوتنا خدا مروفک دروینه وی سیر بندی یا الملت خوکری. أجعل الآلهة إلها واحدا إن هذا لشيء عجاب. اری چو افهمی خداونده ده بنا خدای که بتنه هندی افتشتیا یا او پیهاتی و بر خلکی تداته تشتکی عجیبه. وانطلق الملأ منهم أن امشوا واصبروا على آلهتكم إن هذا لشيء يراد. و سرو گرگرت ملتی دست پکرو بر ملت خدا مانا بردوام السر شرکه و صبر السر گلک خداوندا چونکه هندی اوه یاف پیغمبر پیهاتی تشتکی درست کریه و مقصد به ورگرتنا مزنیه. ما سمعنا بهذا في الملة الآخرة إن هذا إلا اختلاق. اوه اود بیجت نمش دین بابت خو ید قریشی گهل بویا و نمش دین فلا گهل بویا اما اوه درو ببختیه که. أأنزل عليه الذكر من بيننا بل هم في شك من ذكري بل لما يذوقوا عذاب. اريت النفبرا مهم يادا قرآن بو محمدي بتنه هاتيا بلكي او اد وحيا من دا بوتا اي پیغمبر و هنارتنا من بوتا ابگومانن بلکی وان او گوتن گوت چونکی وان طام نکری عذاب خوده و اگر وان طام کر باوی عذابه وان بستایی ندکر او في گوتن بیجن. أم عندهم خزائن رحمة ربك العزيز الوهاب. یان خزینه قنجی خدایت یزال ات دست حالات خدا و یرزقی پر ات داتوی یوی بفت ات دستت واندانا. أم لهم ملك السماوات والأرض وما بينهما فليرتقوا في الأسباب. یانجی ملک عسمانا و عردی و تشتت نافبرا واندا یوان بود پارسانا و جای وان بوت او دیدانه و ینویتنا پاده بلا او الوان رکا بچن یتواند گهین عسمانی دا اوه بکن یواند وید اشدانو ندانه. جند ما هنالك مهزوم من الأحزاب. اف لشکر درو پیکرنت کتن لشکر کشکستیه
كان چاوا پارتت بريوان هاتي نشكاندن كذبت قبلهم قوم نوح وعاد وفرعون ذو الأوتاد ملت نوحي وعادي وفرعوني خدان هيزا مظن وثمود وقوم لوط وأصحاب الأيكة أولئك الأحزاب وثمودي وملت اللوطي وخدانت الدارو بارو بستانا كملت شعيبنا اف ملتبون يتلسر كفر ودرو بيكرن كومبوين إن كل إلا كذب الرسل فحق عقاب افان هم يدرو اب پیغمبرا کربو اینا او هجای عذاب خودبون وعذابوي اب سروان دهات وما ينظر هؤلاء إلا صيحة واحدة ما لها من فواق واگر اف بود پارسا مانل سر شرکا خو همش بلی پفکرنا که چو زفرین ات دیو دا نبن او چاوری تشتک دی نابن و عذاب اب سروان دا بیت وقالوا ربنا عجل لنا قطنا قبل يوم الحساب وان گوت خدای ما تو ات دنیای دا بری آخرته لزب ما البارا ما یا عذاب بکا وان بطرانا افگوتنا گوت اصبر على ما يقولون واذكر عبدنا داود ذا الأيد إنه أواب تو ای پیغمبر بهنا خل سر گوتناوان یا بوتنا خوش فره بکا و تو بحث بنی ما داودی بکا او یا خدان هیز السر دجمنت خوده و یا صبر کش السر گهداری خوده هندی اوه وی گلک توبت کر و لوی تشتیت زفری یا خود جرازی و دوی چنده دا صبر اینانک بو پیغمبری صلاف لبن هیا إنا سخرنا الجبال معه يسبحن بالعشي والإشراق هندی امین مچیا ادگل داودی بندست کربون وان سپیدو ایوارا ادگلوی تسبیحت کرن والطير محشورة كل له أواب وما طير جي ادگلوی بندست کربون کم کما وان تسبیحت کرن و او وکیوی ادگهدار بون وشددنا ملكه وآتيناه الحكمة وفصل الخطاب وما ملكوي ابهزه و هيبته و سركفتن مكم كربو و پیغمبرینی و حکمداریت نفبره هفرکا دا مدابوه وهل أتاك نبأ الخصم إذ تسوروا المحراب و اره بحثوان هر دو هفرکا بوتا ای پیغمبر هاتیه کرن دم او ابسر شیره کفتین إذ دخلوا على داود ففزع منهم قالوا لا تخف خصمان بغى بعضنا على بعض فاحكم بيننا بالحق ولا تشطط واهدنا إلى سواء الصراط دم او چویننک داودی الوی جهوی عبادت خودلت کر اینا او اجد چون جورا وان ترسیا وان گوت نترسا ام دو هفرکین یکیش ما زورداری الیدی کریا و جتو ابدادی حکمت نفبرا مدا بکا و تو اد حکم خدا زورداری المنکا و بر ما بدا راستیاره که إن هذا أخي له 99 نعجة ولي نعجة واحدة فقال أكفلنيها وعزني
الخطاب ایکی جوان گوت هندی اوه برای منه وی نوتونه بزن هنه و من بزنکا بتنه هیا و جوی دل خو بره و گوت وی بزنجی بده من و او اد گوتنه دا یه دجوار بود گل من و او شیا من. قال لقد ظلمك بسؤال نعجتك إلى نعاجه وإن كثيرا من الخلطاء ليبغي بعضهم على بعض إلا الذين آمنوا وعملوا الصالحات وقليل ما هم وظن داود أنما فتناه فاستغفر ربه وخر راكعا وأناب. داودی گوت پراستی برایتا ابوه خواستنا بزناتا بناف بزنت خو زورداریل تکریه و گلک شریک هنه تعدای الاکودت کن و پوارگرتنا حقیوی اپ بیوجدانی زورداری لتکتن خودان باورت چاک تینبن او زورداری الاکودنا کن و اوتکیمن و داودی باش زانی کب به هفرکیه ما او جرباند ایناوی داخاز جبرنا گناها بخوش خدای خو کر و بو خود چو سجده و توبه کرو لوی زفری. فغفرنا له ذلك وإن له عندنا لزلفى وحسن مآب. لجمع او بوی جبر وما او كرا اجوان يت النزيكي ما ودماهية كباش الآخرة ما بويدانا. يا داود إنا جعلناك خليفة في الأرض فاحكم بين الناس بالحق ولا تتبع الهوى فيضلك عن سبيل الله إن الذين يضلون عن سبيل الله لهم عذاب شديد بما نسوا يوم الحساب. أي داود هندي أمين ما تو أد عرديدا يكريا جيجر وملكاتي يدايتا وجاتو أبدادي حكمتنا برا مروفا دا بكا و تو اد حکما دا دی کفتنا دلچونا نکه اگر او چنده ده برتا اجدین خود و شریعت وی ورگرد هندی اون یتجرکا خود برزه دبن عذابکا بیشت آگیری دا بوان هیا اجبر بی آگهی اوان اجروجا حساب و جزادانه و دوی چنده دا شیرت بو کار بدست هیا که او ابوی حقیا جنک خود هاتی حکمی بکن و بر خوش ورنگرن و ریکل خو برزنکن. وما خلقنا السماء والأرض وما بينهما باطلا ذلك ظن الذين كفروا فويل للذين كفروا من النار. ومع اسمان و عرد و هر تشتکت نفبرا واندا اجقستا نافراندینا او هزراوانا ید کافر بوین و جاروجا قیامت اجبر هزراوان یا پیچ و کفروان اب خود تیچون بوان بد. أم نجعل الذين آمنوا وعملوا الصالحات كالمفسدين في الأرض أم نجعل المتقين كالفجار. ارما ام دیوانیت باوری اینا یو چاکی کرین وکی وان لکین یت عردیدت خرابکار یان ام خدانت تقوای وکی کافرت سردا چوی دلکین اف چندل نبابتی خوده به جاو النک خوده وکی اکنابن بلکه خوده خیره اتدت تقوى دارا و خرابکارا جزادت. كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته وليتذكر
أولو الألباب. اف وحیا بوتا ای پیغمبر هاتی کتاب کا پیروزه مبوتا اینا یا خاره دا او حضرت خو اد آیت توی دا بکن و دا کاری پیدایت اوی بکن و دا خدانت عقل درست ویل بیرا خوبینن یا خود فرمان پی الوان کری. ووهبنا لداود سليمان نعم العبد إنه أواب. وما سليمان دابو داودي وما أبوي قنجيلي كر سليمان چبنية كي باشا هندي أوا وي جلك توبت كر والخدت زفري. إذ عرض عليه بالعشي الصافنات الجياد. تو بحسبك دم الإيفاري هندك حسبت عسلي والرهوان بوريفتشون بوي هاتين برچاف كرن او حسب اجبر زیرکی و هیوین وانی باش دمرات وستیان السر سه دستاتمان و دستکی خوب بلندت کر و جحت روش آوا بوی او اپوان و مجیل بو. فقال إني أحببت حب الخير عن ذكر ربي حتى توارت بالحجاب. ایناوی گوت هندی ازم من ویانا مالی بسر ذکر خدای خو اخستیا حتی او حسب اجبر جاوتوی چوین. ردوها علي فطفق مسحا بالسوق والأعناق. کنهین وان حسبت بری نکل ویر بینن وی بو خوده دست پلیدانا پیوستویت وان اب شیری کر چنکی او اگرا چونا نویجاوی بون و کشتنا حسبا بو قربانا اد شریعت ویدا تشتک درست بو. ولقد فتنا سليمان وألقينا على كرسيه جسدا ثم أناب. و پراستی ما سلیمان جرباند و ما پرتکا بچیکی هاویت سر تختوی او پرتا بچیکی مدایه دموی سینت خاریک و او ده چتا نک همی جنکت خو ده هر ایک جوان کرک ببت جهادت رکا خود دا بکت و اینا گوت اگر خود حز بکت اینا اش جنکه کاوی پیوتر چیا بچیک نبون و او بچیک بویجی بچیکوی یه درست نبو پرتکا بچیکی بو باشی سلیمان الخدای خو زفری و توبه کر. قال رب اغفر لي وهب لي ملكا لا ينبغي لأحد من بعدي إنك أنت الوهاب. سليمان قوت خدای من تو گناه من بو من جبه و تو ملکه که مزن و طایبت پا من و بده من کو پشتی من او بو چمرو و نایتدان هندی توی تو گلک قنجی اتدائی. فسخرنا له الريح تجري بأمره رخاء حيث أصاب. اینا امد بر سواوی هاتین و مبا اخسته اد بن امر ویدا چی جهوی ویابا وی بربای اتدائی. والشياطين كل بناء وغواص. وما الشيطان بندستي ويكرن اجوان هبو يت آواهيا تشتكن ويت النقط بنا دارياي. وآخرين مقرنين في الأصفاد. وهندك ديك وسردا شويت الشيطان بون اب زنجيرات جرداي بون. هذا عطاؤنا فامنن أو أمسك بغير حساب. اف ملك مظن و بندست کرنا تایبت دانا مایا بوتا ای سلیمان و جای تبوت تو بده و یتبوت تو نده چه حساب السرتنین. وإن له عندنا لزلفى وحسن مآب. و هندی سلیمان الآخرت نزیکیک و جهک باش یل زفرینه بویل نکمه هیا. واذكر عبدنا أيوب إذ نادى ربه
أني مسني الشيطان بنصب وعذاب. و تو ای پیغمبر بحث بنی ما ایوبی بکه دمیوی گازی خدای خو کری که شیطانی بوی اگر گهشتنا وستیان و نخوشیه ادلش و مال و عیالی دا بومن. اركض برجلك هذا مغتسل بارد وشراب. ما گوته تو پی خل عردی بده کانیه که صار دبوتا جزیت تو جوخو و خوب بشو ده نخوشیات چت. ووهبنا له أهله ومثلهم معهم رحمة منا وذكرى لأولي الألباب. اینا ما نخوشیاوی اجسر وی را کر و ما جن و مال و عیال دانه و هندی دی عیال و نوی مدانه اوه همی دلووانیک بو اجنک ما بوی و بیر اینانک بو خدان عقلت درست دا و بزانن برفرهی و نمانا نخوشی دیماهی صبر کشانه. وخذ بيدك ضغثا فاضرب به ولا تحنث إنا وجدناه صابرا نعم العبد إنه أواب. وما گوتوی تو قفتکا داوید گیایی ات دست خو بگره و پی بدانه جنکا خود سینداتا نشکت چونکی وی سیند خاربو او دی سات جلدا دانتوی اجبر خلطیه کاوی کری هندی امین ما ایوب بن فره دید چو باش بنیه او هندی او گلک الامر خدای خو اد زفری. واذكر عبادنا إبراهيم وإسحاق ويعقوب أولي الأيدي والأبصار. و تو ای پیغمبر بحث بنیت ما ابراهیم و اسحاق و یعقوبی بکه چونکی اول سر عبادت ات خودان هیز بون و تدین ویدات شارزا و خودان دیتم بون. إنا أخلصناهم بخالصة ذكر الدار. دی امین متایبت مندیه که مزن دابوان که هردم بیر آخرت السر دلت وان بو و جوان اب عبادت کرن بو ما کار و روژه کر و بر خلکی جی داوی چنده. وإنهم عندنا لمن المصطفين الأخيار. وهندي أون أو النكماش وانا يتما بو عبادت خو هل بجارتين وبو پیغمبرين يجي گرتين. واذكر إسماعيل واليسع وذا الكفل وكل من الأخيار. و تو ای پیغمبر بحث بنیت ما اسماعیل و الیسع ذو الکفلی اپ باشی بکه چونکی او همی اجوان بون یت خود جناف برا خلکی هل بجارتین و حال و سلوختت باشتر داینه. هذا ذکر وإن للمتقین لحسن مآب. اف قرآن بیر اینانو بلندیه که بوتو ملتتا و هندی اون ید تقوای خود کری دیماهی که باش اد بحشت دابوان هیا. جنات عدن مفتحة لهم الأبواب. درگه توی بحشت بوان اد ذکرینا. متكئين فيها يدعون فيها بفاكهة كثيرة وشراب. او تیدا السر تختت خملاندی اد پالداینه هجی تشتوان بوید جرنگت فاقی و وخارنه و یدلت وان و چاوت وان اد چنه بوان هیا و او بخو اد خازن. وعندهم قاصرات الطرف أتراب. و هندك جن النكوان هنا أجبلي ظلامتوان چاوان الكسدي نينا و او ادجی خدا هندی ایکن. هذا ما توعدون ليوم الحساب.
اف اوا یا جوان بو هوا پی اد اتدان الرجا قیامته. إن هذا لرزقنا ما له من نفاد او رزق میا بو هوا چ دیماهی و وبرین بونینا. هذا وإن للطاغين لشر مآب او بوری بو تقوى دارانا و او دب کفر و گناه پیل تخیبا دانای خرابترین دیماهی و جه لزفرین بوان هیا. جهنم يصلونها فبئس المهاد و آگره او دیتی دا اینا عذاب دان و جا چه پیس جهوان. هذا فليذوقوه حميم وغساق اف عذابه آوکا زیده کلاندیه و که مکش لش جهنمیا ادچت و جا بلا اوجه وخون. وآخر من شكله أزواج و عذابکا دی جوی رنگی بوان هیا. هذا فوج مقتحم معكم لا مرحبا بهم إنهم صالوا النار و دم سرداچوی اد اینت آگری دا هندک جوان خبرت بجنه هندکا و هندک جوان اد بجنه هندکا او کومکش جهنمیا اد گل هوا ده اینت آگری دا و جعود برسودن بخیر نئن و جهوان اد آگری دا یفره نبت هندی اون او جی وکیما ده طامکانا گرم آگری. قالوا بل أنتم لا مرحبا بكم أنتم قدمتموه لنا فبئس القرار دستکا دی کفتیا گوت یه بخیر نئن هیم بن چونکی هوات دنیای دا ام سر دا بربوین و هوا بره ما دا آگیری و جا جهنم چه پیس جه لیاکن جیبونه. قالوا ربنا من قدم لنا هذا فزده عذابا ضعفا في النار کوما دی کفتیا گوت خدای ما هچیه ات دنیای دا ام اد سر دا بربین تو دو جارکی عذاب آگیری بده. وقالوا ما لنا لا نرى رجالا كنا نعدهم من الأشرار سرداچویا گوت اوه چیه بوچی اموان ظلامت گل خو اد آگیری دا نابینین یدکو ات دنیای دا معوش خرابا اد هجمارتن. أتخذناهم سخريا أم زاغت عنهم الأبصار اره ترانه پیکرنا ما ابوان یا خلد بو یان اوجی ادگلمت آگیری دانه بله اموان نابینین. إن ذلك لحق تخاصم أهل النار هندی اف هفرکیا خلکی آگیریه راستیه که بگمانه. قل إنما أنا منذر وما من إله إلا الله الواحد القهار تو ای پیغمبر بیجا ملت خو هما هندی ازم از هوا اجهند اد ترسینم کش بر کفر هوا عذاب خود بسر هوا بیت اجبلی خود چو خدایت هجای پرستن نینن اد آفراندن دا او یه بتنه یه بسر وهاتیه وی همی تشت بیزار کرینه. رب السماوات والأرض وما بينهما العزيز الغفار خدان عسمانا و عردی و هر تشتکت ناف برده هی او اد تولستاندنا خدای زاله گلک گنه جبره بوی یه توبه بکت. قل هو نبأ عظيم تو بیجا ملت خو هندی اف قرآنه بحثك مفا مزنه أنتم عنه معرضون هنجه ات بآگهن و پشت خو ات دنه و کاری پیناکن. ما كان لي من علم بالملأ الأعلى إذ
يختصمون اگر نپرکا وحی و نشادانا خود بتبو من چزانین اب هفرکیا ملیاکتا اد مسئله آفراندنا آدمی دانینا إن يوحى إلي إلا أنما أنا نذير مبين و او زانینا خود اپرکا وحی بو من اد هنیرت یا من بری هنگی چزانین پینا اجبر هنده یا چنکی ازیهاتیم هواش عذاباوی ده ترسینم و شریعتوی بو هوا اشکرات کم إذ قال ربك للملائكة إني خالق بشرا من طين تو بوان بجا دم خدایتا گوتیا فرشتایا هندی ازم از ده مروفکی جتقن آفرینم فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين ویجا اگر من لشوی درست کر و رحدایه هین خوبوی بچمینن و هر نسجده بو رزگرتن نبو پرستن فسجد الملائكة كلهم أجمعون اینا فرشته همی پیگ و چون سجده إلا إبليس استكبر وكان من الكافرين ابلیس تنبت اجدفن بلندی و خمازن کرن او نچو سجده و ده علم خوده ده هبو کو اوش کافرانه قال يا إبليس ما منعك أن تسجد لما خلقت بيدي أستكبرت أم كنت من العالين خود گوت ابلیسی او چبو نهلای تبوی بچیا سجده یمن قدروی گرتی و به هر دو دستت خو آفراندی یان تو جوان بوی یت خوش خدای خو مزنترد بینن و فایتا سالوخت هبونا دو دستا بو خود بنجهت کت اپرنگه که بابتی وی بد قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين ابلیسی اش نرازیبون ول سر امر خدای خو گوت از بوی نچوم سجده چنکی از جوی چترم تا ازش آگری آفراندیم و او اج تقنه و اگر اج تقنه چتره قال فاخرج منها فإنك رجيم خود گوتوی پاده تو اج بحشت درکوه هندی توی اب گوتن توی دیرکری و تو ی لعنتی وإن عليك لعنتي إلى يوم الدين و در خستنا من بوتا دیا هر و هربت حتی روژا حسیب و جزادانه قال رب فأنظرني إلى يوم يبعثون ابلیسی گوت خدای من پاده تو مرنا من پاش بخه و حتی خلقش گورت خو درد کون تو من بهیله قال فإنك من المنظرين خود گوتوی هندی توی تو جوانیت حتی روژا دم دست نشان کری اد اینا هیلان إلى يوم الوقت المعلوم روژا پفکرنا ایکی دم خلق همی اتمرن قال فبعزتك لأغوينهم أجمعين ابلیسی گوت وجا سیند بظالبون و مزنیتا ای خدا از دونده آدمی هم یاد سر دابم إلا عبادك منهم المخلصين او تنبت یه تبو عبادت خو هل بجارتی و تج سر دا چونا من پارستی و تچ دا صلاة السروان ندایا من قال فالحق والحق أقول خود گوت وجا راستی اجمنه وج راستی پیوتر از چنا بجم لأملأن جهنم منك وممن تبعك منهم أجمعين از جهنم اجتا و دونده تا و هچی دی کفتنا تا بکت اج دونده آدمی دی تجی کم
قل ما أسألكم عليه من أجر وما أنا من المتكلفين. تو ای پیغمبر بجوان بود پارست ملت خو از سراغازی کرن و هدایت چی کریاش هوا نخوازم و تشت نی من بد از دعوا وینا کم بلکی هم از دی کفتنا وید کم یا اپ وحی بو من هاتی و از اجدرو ببختی تشتینا بجم. إن هو إلا ذكر للعالمين. اما اف قرآن ابتن بیر اینانا که بو همی چکریا اجمروف و اجنا او ویتشتی پل بیرا خود این نوه یخیروان یا دین و دنیای تدا. ولتعلمن نبأه بعد حين. ومسوگر هین گلی بود پاریسا بحث و قرآن و راستیا و دزانن دم اسلام بسرد کفت و خلق کم کم مسلمانت بن هر وصا دم عذاب بسر هوا دات ایت و هوا چر نمینن.